اہدی قصہ، بری پس۔ شپانکے وتی پساں لدا سردیانا چارینگا ات کہ لہتیں بری پس اتک و ہمائی ءِ رمگا ہور و تور بوت۔ بیگاہا شپانکا گوں وتی رمگا ہمے بری پس سردیانا آورت و وتی واڑا کتنت گوں۔ دومی روچا موسم و مولم وش نہ اتاں، پمشکا آئیا رمگ پہ چرگا در نہ کو۔ گڑا گوں وتی پساں شپانکا ہمے بری پس ہم کاہ و کدیم کتاں۔ شوانگا وتی پس ہمینچو ورگ داتاں کہ مہ مراں، بلے بری پس دل ءِ تبا و حدا ہما دیم کدیم کتاں۔ چرے چیزا بری پسانی دلا جستے سرا کشاں بو کہ شپانک وتی پساں ڈالچار و مارا سک گور کنگا ایں، چو پرچا؟ رندا کہ موسم شرتر بوان بو، شپانکا درستیں پس چہ واڑا کشتاں، سردیاں کت و دیم پہ چرگا برتاں۔ شپانکا پس چارینان چارینان وہدے کوہ ءِ بنا برتاں، گڑا بری پساں چم و دو چم کت، ترانج بست و دیم پہ کوہا در شتاں۔ شپانکا بری پسانی پرے کارا سک بد بو، گڑا آہانی چشیں نامہروانیا آہاں بد و دژمان دیان آہانی رندا کپت و گوشتے، شما بدفعلیں شیطانے۔ گوں اے زاہ و بدانی اشکنگا چہ ہما بری پساں یکیا چک ترینت و گوشت، ہئو تو راست گوشگا ئے۔ چیا کہ تو مارا پہ الکاپا سار و گور کو، مئے ہیال ہم شر داشت، بلے اگاں یکے درآمدانی ہیالداریا چہ وتیگاں شرتر بکن، گڑا اے گپا کئے منت کن کہ باندا ترا اگاں نوکیں دلوتے دز بکپی، پدا تو مارا وتی پیشیگیں پسانی رنگا ڈالچار مکنے۔ بلوچی plate form YouTube channel.